حیاتی او حشر کیتے، حشر دی ڳالھ بھل ڳئی اے۔ حیاتی او حشر کیتے، حشر دی ڳالھ بھل ڳئی اے۔ خداوندا ساݙے کولوں ٻیا برداشت نئیں تھیندا۔ کلتھوں کر کٹھے ٹکڑے، ٻیٹھی ہک ماء پٹیندی ہئی۔ میکوں آہدن ایہا چا ونڄ، مکمل لاش نئیں تھیندی۔ ارداس کیتم نوی ڳالھ سݨی، ملا دھاں فریاد دا ولدا نئیں۔ میݙی دھاڑ پٹاک تے رو پٹ تے، کہیں حال تیݙا ہاں ہلدا نئیں۔ تیکوں اپݨے ذکر دا چنتا ہے، میݙے پیٹ دا دوزخ ٻلدا نئیں۔ توڑے کک آں قول دا پکا ہاں، ہݨ ڈھیر خدا میں ولدا نئیں۔ تیݙا حق بݨدا ہے میݙی پاس کرݨ، جیلے میں نہ کہیں دا بݨ سڳدا۔ میݙا جو حق بݨدا ہے ݙے میکوں، میں محشر تئیں نہ تݨ سڳدا۔ میں ہیݨا ہاں میݙی ڳالھ نہ سݨ، کہیں اپݨی ڳالھ دی کاوڑ کر۔ اوندے بوٹ کریندی اے پالش کیوں، ایندی بالغ ٻال دی کاوڑ کر۔ جیندے پتر کوں غربت مار گھتئے، اوں ماء بدحال دی کاوڑ کر۔ جیندی دھی نئیں پرنی ݙاج دے ریوں، اوں گھر کنگال دی کاوڑ کر۔ یا کاوڑ کر اوں ہیݨے دی، جیکوں گھر اچ آ کے کٹ ویندن۔ ہر رات غریب دی غیرت کوں، تیݙے پالتو کتے لٹ ویندن۔ اساں ناپھر ہیں ساکوں ویندا کر، تیݙے نال کھڑائے نے کیا کیتئی۔ تیݙی مسجد نال جو مندر دا، بھر میچ کھڑائے نے کیا کیتئی۔ دولت دی دھونس تے قدمیں وچ، سجدے کروائے نے کیا کیتئی۔ جیندی شان دے وچ قرآن بݨائی، اوندا خون وہائے نے کیا کیتئی۔ ہے مونجھ اڄاں وچ کربل دے، اصغر دے کھیر دا کیا کیتئی۔ جیں سانگ تے پڑھ قرآن سݨائے، اوں سر شبیر دا کیا کیتئی۔ اڳوں آہدے کہ میں ازل توں عذابیں دے وات آ ڳیاں، زندگی ڳل ڳئی رزق دی ڳول وچ۔ توں فرشتیں دی تسبیح تے خوش تھی ڳیوں، اساں آئے نہ تیݙے کتھیں بھر تول وچ۔ تیݙی کاوڑ توں ݙرداں مگر کیا کراں، جی نی لڳدا مسیتیں دے ماحول وچ۔ مفت ملاں دے آکھے تے سر کوں گھسائے، مفت ملاں دے آکھے تے سر کوں گھسائے، لعل لبھدن فقیریں دے کشکول وچ۔ زندگی موت دی کشمکش رہ ڳئی، دن بدن بھوئیں تے انسان ودھدے ڳئے۔ ساݙی ساری کہاݨی وسردی ڳئی، تیݙے ہووݨ دے عنوان ودھدے ڳئے۔ ݙیکھ سہی رزق دی اپݨی تقسیم دو، جیڑھا پیلھوں وچیندے اوکوں کیا ݙتئی۔ ہائے ہائے ہائے۔ ݙیکھ سہی اپݨے رزق دی تقسیم دو، جیڑھا پیلھوں وچیندے اوکوں کیا ݙتئی۔ جیکوں فٹ پاتھ تے نندر آ ویندی ہے، اوندے حصے دا مخمل کتھاں چا ݙتئی۔ جھیڑا تیݙا جو شیطان دے نال تھئے، اوکوں امکاں ݙیوا ساݙے ڳل پا ݙتئی۔ تیݙی راہ تے اساں سر دے سودے کیتے، دھڑ کتھائیں ہئی تے سر کتھاں چا ݙتئی۔ اڳوں آہدے اساں پنݨے جو ہیں، اساں ہیݨے جو ہیں، اساں گنگے جو ہیں، ساݙی دل دی خطا ایں لکھیندا ویندیں۔ لوک کندھاں کوں ٹکراں مریندے ودن، بے گناہیں دے ڳاٹے بھنیندا ودیں۔